ہسٹری میکر بلوچی۔ آ کہ مکملیں شاعراں یا کامیابیں شاعر، آہاں گیشتر قصدنی شاعر نے، آمدنی شاعر۔ جی، ما لوٹیں کہ مراگش دیوان زیبدار بہ بیت تو شعر چیزی اشکنائیں مارا۔ من چونے آ اردو ءَ لکھاں، بلے بلوچی ءَ چیزے۔ تو اردو ہم گوشت کنے، بلوچی ءَ تئی ہر چیز تئی ذہن ما بلوچی ءَ لہتے شعر گوشاں۔ جی۔ کہ منارا دوست بے اے ہاترا تو۔ منارا دوست بے۔ منارا دوست بے اے ہاترا تو۔ واہ۔ ترارا مردمی ءِ چہرگے جاں۔ واہ۔ اے یک شعرے، ایشی ءِ پدا اردو ٹرانسلیشن ما کتگ کہ پیار آتا ہے اس لیے تجھ پہ کہ تیرا چہرہ کسی سے ملتا ہے۔ واہ۔ تو دگہ بلوچی ءِ چندے شعر ہم جی۔ کہ ہون ءِ پیما او منی جان، منی جانا بیا۔ ہون ءِ پیما۔ ہون ءِ پیما او منی جان، منی جانا بیا۔ آس پریچ دل ءِ تبدیں زمستانا بیا۔ واہ واہ، باز وش۔ ہون ءِ پیما او منی جان، منی جانا بیا۔ آس پریچ دل ءِ تبدیں زمستانا بیا۔ باز وش، باز وش۔ جنت و حور و طہوراں چہ فراموش بئے۔ ہاں، جنت و حور۔ جنت و حور و طہوراں چہ فراموش بئے۔ بس یک رندے منی دوست و بولانا بیا۔ واہ، واہ، باز زبردست۔ ہون ءِ پیما او منی جان، منی جانا بیا۔ آس پریچ دل ءِ تبدیں زمستانا بیا۔ باز زبردست، باز زبردست۔ جی شرپ دارا، شعر دیوان دیما روان انت تو ما وتی شاعراں ہم آہانی ہیال لیکھاں شمارا سر کنگ ءِ جہدا کریں تو آہانی شعراں، آہانی گوشتگیں گپاں۔ نوں ما ندیم صاحب تئی نیمگا رویں۔ جی سر۔ انچو کہ ما خیام ثنا ہم جست کو، ترا ہم جست کنیں۔ تئی شاعری کنگ ءِ انداز چون ایں؟ مطلب چون ترا آمد بی و آ پیمانہ چون ایں؟ تو چون آئی ءَ نبشتہ کنے، وتی لبزاں کارے، تو وتی تجربہاں شرپ دار اشکنوکاں سرپد بیت۔ جی۔ منی ہیال ءَ زاہد جان، شاعر کہ است چاگرد ءِ حساس تریں انسان ایں۔ پیغمبراں چہ بعد اگاں است ہستی گڑا شاعر ایں۔ جی۔ مثلاً رسول کریم صلی اللہ علیہ وسلم ءَ گوشتا، ان الشعر حکمت۔ شاعری بے شک حکمتے۔ ہاں۔ یا واجہ اے گوشتن کہ الشعراء تلاميذ الرحمن۔ واہ۔ شاعر رحمان ءِ شاگرد اَنت۔ واہ۔ ایشی معنی ایش کہ شاعر ءِ ذمہ داری ہما ایں کہ آ پیغمبرانی ہم نہ بوتا۔ جی۔ پیغمبراں ہر معاملہ آ لبز گوشت نہ کتگ کہ شاعراں گوشتگ۔ ہاں۔ مثلاً من ترا منصور حلاج ءِ جی۔ واقعہ گوشاں کہ ہر کس گوشت نہ کتا نہ لات۔ جی۔ منصور حلاج ءَ گوشتا۔ واہ۔ ہما اندری مارشت کہ بوتگ انت، آہانی درانگاز کنگ ءَ ہچ چک و پد نہ بوتا، من پاہو دیگ بی، من ٹکر ٹکر کنگ بی، وتی لبز کہ است درانگاز کتگ۔ جی۔ ہمے وڑا شاعر کہ است چاگرد ءِ حساس تریں مردمے۔ جی۔ من گنداں یک چورے آئی ءَ را جنکوکے آئی ءَ گوشان سرانی۔ جی۔ چورے بچکوکے آئی ءَ کہ است لوئے بڈانی اسکول ءَ شت کت نہ کن۔ جی۔ یک جنوزامے آئی دست پہ پنڈگا دراجیں۔ ہاں۔ یک کماشیں مردے بار ءَ زرت نہ کن، بلے بارے کوپگانی۔ واہ۔ من ایشاں کہ گنداں منی اندر ءِ مردم کہ است وت سرا وت لبزاں کمائیت، چو تسبیح دانگان ڈولا ہن کہ است سینچیت و دیما منی شعر ءِ مصرع تیار کنت۔ باز وش۔ من پریشے واسطہ نہ جہد کنگ لوٹی، نہ جیڑگی لوٹی۔ باز وش۔ فی البدی کہ است آ چیز دیما حاضر باں، ظاہر باں۔ جی واجہ۔ ہمے حوالہ کہ استیں شاعر ءِ ذمہ داری ہمیش کہ وتی چاگرد ءِ سیاسی باں، سماجی باں، معاشی باں، ہر حوالہ ءَ، ہر مسئلہ کہ گندی آئی ءَ نہ ایوک ءَ بجیڑیت، بلکہ آئی ءَ درانگاز ہم بکنت۔ جی واجہ۔ آ دگہ گپے کہ ایشی پشت ءَ آئی ءَ اگر نقصے رسیت، تاوانے رسیت، نقص و تاوان ءَ مچاریت۔ جی۔ پرچا کہ الشعراء تلاميذ الرحمن۔ واہ۔ باز زبردست۔ نوں ما لوٹیں کہ مراگش ءَ زیبدار کنگ ءِ واسطہ اگاں تو من وتی اردو شعر جی۔ واناں۔ تو چونکہ گوشتگ اردو و بلوچی، ہاں۔ من اردو شعر وتی واناں۔ چاہتوں کا سرور رہتا ہے۔ چاہتوں کا سرور رہتا ہے۔ چاہتوں کا سرور رہتا ہے، تیرا مجھ میں ظہور رہتا ہے۔ واہ واہ، باز وش، باز زیبا، باز زیبا۔ چاہتوں کا سرور رہتا ہے، تیرا مجھ میں ظہور رہتا ہے، کون سے پھول میں چھپی ہے آگ؟ کون سے پھول میں چھپی ہے؟ کون سے پھول میں چھپی ہے آگ؟ واہ۔ تتلیوں کو شعور رہتا ہے۔ باز باز، باز زیبا، باز۔ کون سے پھول میں چھپی ہے آگ؟ تتلیوں کو شعور رہتا ہے۔ واہ، باز زیبا۔ اس قدر بے وقار وہ ہوگا۔ اس قدر؟ اس قدر بے وقار وہ ہوگا جس میں جتنا غرور رہتا ہے۔ واہ، واہ، باز زیبا، باز خوبصورت۔ اس قدر بے وقار وہ ہوگا باز جس میں جتنا غرور رہتا ہے۔ باز زیبا۔ دور رہ کر ہے بہت پاس میرے۔ دور رہ کر؟ دور رہ کر ہے بہت پاس میرے۔ واہ۔ پاس رہ کر جو دور رہتا ہے۔ واہ واہ، باز زیبا۔ دور رہ کر ہے بہت پاس میرے۔ واہ۔ پاس رہ کر جو دور رہتا ہے، وہ ماں کی قدموں تلے ہی جنت ہے۔ ماں کی قدموں تلے جنت۔ ماں کی قدموں تلے ہی جنت ہے۔ ماں کی باہوں میں طور رہتا ہے۔ واہ واہ، باز زیبا، باز۔ چاہتوں کا سرور رہتا ہے، تیرا مجھ میں ظہور رہتا ہے۔ باز زیبا، باز بہتر، باز خوبصورت۔ جی شرف دار اشت واجہ ندیم اکرم صاحب۔ جی، شاعری وتی خوبصورتی وتی انداز ہے۔ بیا کہ استالاں جتگ پل من شپے گیوارا، بیا کہ استالاں جتگ پل من شپے گیوارا، ماہکانا اے وتی آب رواں شنگینتا۔ شاعری لازم انچو کہ آئی گو کہ ہر کس گوشت نہ کن، بلکہ شاعری خدائی دادی، و ہر کس شاعر ہم بوت نہ کن۔ اے الہام بی، یا کیت انت، آئی آمد بی، و آ کیت انت تو آ پدا وتی لبزانی شکلا، حیال شکلا درانگازی بوت کن۔ ما دیما جست کنیں تے خیام سرا، انچو کہ تو بلوچی شاعری ہم کنے، اردو شاعری تو گیشتر کتا شعر، تو چے سرپد بے کہ بلوچی شاعری، اردو شاعری نیاما یک رشتہ ہی ہستے، پرچہ کہ میں بازیں شاعر ہم اردو شاعری کتا، انچو محمد حسین عنقا بھی، عطا شاد بھی، تو ہم سلسلہ دیما برتا۔ چے چو ضرورت ہستے کہ میڈیم مختلف زبان بہ بی، بلوچی بہ بی، فارسی بہ بی، دگہ زبانی بہ بی، چے چو ضرورت ہستے کہ دراہیں زبان اگاں شاعری گوشگ بہ بی؟ جی۔ اصلا ہبر چش انت کہ ما ہمے ہبر کنگ کہ بلوچی ءَ اردو ءَ را چے داتا، اردو ءَ بلوچی ءَ را چے داتا۔ جی۔ خاص کر شاعری حوالہ، ہاں۔ شاعری حوالہ، لفظانک حوالہ کہ بلوچی ءَ اردو ءَ را چے داتا، اردو ءَ بلوچی ءَ را چے داتا۔ لیکن اگر ادا ما قصاص بکناں، ما شاہیں بکناں، بچاراں جی۔ کہ اچو بلوچی لبزانک ءَ اردو ءَ را داتا، اچو اردو ءَ بلوچی لبزانک ءَ را نہ داتا۔ ہاں، البتہ ہمے کہ مئے مختصر بحر اَنت۔ ہاں۔ لیکن بحر و فارسی ءَ بنیادی طور پر۔ ہاں۔ ایشی ءِ توکا تئی سنسکرت بہ بی یا کہ تئی ہندی بہ بی یا کہ اردو بہ بی، چاہے بلوچی بہ بی، چاہے فارسی بہ بی۔ جی۔ حالانکہ فارسی تئی لبزانک ءِ مات ایں۔ ہاں۔ بیسکلی ہما کہ ما ریختا گوشنے، ریختا چہ فارسی ءَ در کپتا۔ ہاں۔ اودا ما زرت کناں کہ پلانی ءَ پلانی چیز، آ، بلوچی ءَ چاہے عطا شاد بہ بی، چاہے ندیم اکرم بہ بی، چاہے آؤکیں وخت ءِ ہمے مکران ءِ یا بلوچستان ءِ بلوچ شاعر بہ باں کہ اردو ءَ شاعری کنگا ہاں۔ ہاں۔ آ اردو ءَ را چیزے نہ چیزے دیگا ہاں۔ ہاں۔ لیکن اردو ءَ چہ ما چیز نہ، ہاں، ما اگاں بحر زرتا، آ بحر اردو ءَ نہ، آ فارسی ءَ۔